كنتو عن ونقصن داو ضيال كسر دوا دا برنامج كده بك هذا القيبتن وحين نسيتو سوو ايجينا قبل كتغريغا مامل كعصوبة دولة دفتر كيتوبيا اي امغا عوضي قبل كاسي ايا وحا اي سو سارين امر رق علوس تاس او لغو شاقي ان هول قلع علوس اي كبلابان ايان مغالوين كي يدiga ندا كردوان قبل كاسي كواسي او اه اوامير لدول لغي داد كا ايهو هوب كا هايستا قبل كاسي كسوغان هول قل كان ايو وحل لغو معنايي ايو وليبا سيدا او سامين ايو قبل كاسي يقاب كالو بلابي يحل لغا بلابي ايهو قضب كان كوي ايهو فلان قيها برامش كردب كهادل جامع قلد ايهو لنا عيقا بدع فرديا استغا ايهو سؤالة بدن كوي دين دونا ارنتان وحا ايو كوطان تا ايو وليبا ujeedooyinka ay dawladdu kale leedahay jaamac soo dhawow bal horta ugu horeyn xaaladda gobolkaasi daawadaash u dulmar intayna ugu gudub galay arrimaha kale bismillaahirrahmaanirrahiim mar kale waan salaamayaa guud ahaan horta shacabka Soomaaliyeed meel kasto ay joogaan waxaan leeyahay salaam aleekum waraxmatullaahi wabarakaatuh intaas kadib marka la fiiriyo xaaladda guud ee deegaanka Tigray guud ee waa iska caadi dadkii la geeyay baa jooga meesha haday ciidan tahay iyo haday maamul tahay iyo wakaas dadkii loogu tageyna wax buuraha saaran iyo wax guriyaha hoosta kaga jira inay noqdeen ha marka niyo horta maamulka iyo hawlaha guud ee deegaanka Tigreego waxaad mudaa hadda waxay ka bilowda in ay maaragtay soo kabashadooda iyo dhismahooda iyo waxa hadda la anba qaadayo dhawaan madaxweynaha maamulka Tigreega ayaa waxa uu soo saaray amar maalinimadii sabtida ahayd oo uu dib ugu laabtay deegaanka in maxanku idhaahdaayto ay waakan dawladda magacowday ha mulu naga bal yahay wax noocaas ah waxa uu shacabka maaragtay kow iyo la hadlay markii wareysay fariinta wareysay wuxuu u diray qoladii shaqaalaha dawladda ahayd maaragtay dhinaca markii siyaasadda laga yimaado wixii kasoo haray adigu qofkii aan magacaabid siyaasiya aan ahayn ama xil siyaasadeed aan haynin oo dhan ayuu u yeeray oo yiri waa inuu iska xaadiriyo maalinimada Isniinta ah Isniintii shalay ahayd goobtiisii shaqada waa inuu iska xaadiriyo buu yiri dee maxaa laysa xaadirinayaa meeshii dadba ma joogey dadkii hay'adda iyo intooda badan ku jiraan dhankan siyaasada Tigreeguna dee ama wardiyaha ahaado ama madaxweynaha ahaade inta u dhaxaysa ay waa siyaasiyiin weey waa wada siyaasi mid kasta oo maartay meesha jooga qaab siyaasiya unbuu ku shaqeynayay oo dadku haddaan xitaa loo aqoonsanayn iyagaa isu aqoonsan inay siyaasiyiin yihiin oo maxaan ku lehdaayto taasaa meesha ku jirta si marka amarkaasi uu u fulay dee inagu ma ogin wax la soo duubay iyo wariyaal ka waramayo oo dhahaya intaasoo meel heblowedna qof baa soo waxa intaasoo qof baa soo xaadirtay meel heblowedna intaasoo qof baa soo xaadirtay xafiis heblowed shaqaalihii jooga ma imaanin wax warbixinta noocaas soo tabinayana mayna arkin haa marka dee kulli iyaga unbaa maartay iska keen ogo hadday shaqaalihiisa soo xaadiriyeen iyo haddayna isa soo xaadirininba waa mid iyaga u taala muhimadda marka barnaamijkeena mar aan ku soo dhawaado xaaladda guud ee deegaanka Tigreego waa sidaas waa uun dee meel walba dagaalka uu ka socdaa oo waa la is eryanayaa oo dee si maartay qolada maartay qolada kale unbay maartay rabtaa inay faylaha goyso meeshana waxa weeyaan wax war oo rasmi ah oo laga maartay sheegi karaahay ilaa iyo sir rasmi ah loo fasaxo warbaahinta iyo internetka oo qof walba wax agtiisa la u soo duubo xataa qof la wareystay wax macna ah ma sheegay waa hagaag aad maashna jaamacow waxaan ku soo laabanaynaa hawlgalka waxa weeye maanta bilowday oo horey uu uga dhawaajiyay mulu neega hawlgalkaasi muxuu yahay ujeedkiisa hawlgalku horta waa hawlgal maaragtay ismuujinta maamulka cusub yaan ku tilmaami karaa marka maaragtay laga hadlayo sababtoo ah guryaha magaalooyinka Tigreega wax baadhis ay u baahan yihiin ma jiraan nimanba horey u baadhayba oo wixii yaalaba nimanba horey u baadhayba marka hawlgal guriguri ah la sameynaya oo lagu baadhayo oo hubka keena iyo maxaan ku leeyahay waxaas keenadaasi yacni waa wax un maaragtay iska si kalaa marka inagoon maaragtay kusii fogaanaynin madaxweynaha cusub waxaan leenahay shaqadaada horta qabso waxaana uu ku baaqay ama uu soo saaray amara baaritaan buuxa in la sameynayo shacabka wuxuu digniin ku siiyey in qofkii loogu tago ilaa muddo maaragtay ayto cayiman maanta waa in hubka lagu keena buyo qof walba kadib hawlgal baa bilaabanaya qofkii gurigiisa loogu hadda eeg amarku maanta soo baxay isla maantana wuu fulayaa oo la yidhi dadku waa la baadhayaa qofkii markii amarkii uu soo baxay ciidankii la soo diray waxaa la yidhi qofkii gurigiisa loogu tago qorina maxkamadda lagu geyn
أنا سوى هذي لا يهالي وقف ترى وحمد الله وقفنا معنا أول سوى ذي اللي ما سوى هذي الوقت هذي قال بس عطيه بسمه وارم مركو وحوي شرقي سوى هذا بحر كي سوى هذي الوقت أركو تنين تقال بس عطيه تاني تنين تكلم هقولي سوى هذا من السوق ما هي حقيقة لا يهال لا موقته من السوق يعني كان هقولي سوى هذا هي مجرو أنك قعدنا نين ده هي مجرو حافظ ماشي عندي هقولي كلا سوى هاي من كلا أركو شن بابير كلا يقدر يفر كل لغوت تجا قوري جنا، ده هو الدنبيل أو قوري بوهايستي. سمع يا جرب، فرصة مركزات كي قوري هي كوجي أم قوري هي أم ماله لغوت هلا جلها هيدا. ما بلحمت صارت، أمر كمان توم بعلم مغلي، وحشر يسي شري ما أنا مو راهين، وبهدي أبو أمير تصل فولين أيو، رئيس الوزراء هتجي بالتاريخ أيضا كاتجي مدحوينها هتشوقي، ويلا وده هذي قف ولا بواحد لي. قف ولبا واحد لي قف يلهبك يقريها يرساست كأننا متشرو ويشر أن ملا أن أركي محن كل هذا يتو عيدا كدولة ده ضل أي قريه أوجي جينيان عيال مارتي ير أدو عيال معنا ملا وقت وقريه جيني إنمن مارتي ير حقا في رقاون أو يعني اللي هي قريه جينيان أو هبك أرورنا إسك أرورنا يعني اللي هي أو تي في وده لقسي دينا يوان أركي لكن ده تحسنا أمر بوح ما ينهاين تن هذا أمر بصوبه حي أمر كمركو صوبه حي قف كي قريه صوبه ده العركو ده وانن ده قالو شيء ده ولا سكر دعين كولي ما حلا ما قاني ماشي تلو بدري محن كولا العادي ودي قال لنا هين كم ده قريه صوبه تدا عركتو مركو ومعناه وحوس عدون ده نذكر ماشك شو جانا أفتكر هذا ما يقعنا هذه هذا ماشي اللي جي مركو قف كدولا حتى وارس ديبي ما فهم كران ها تكره قونا في حواشي قاعد ما يقعنا هذه أنتوا ضيرون سياسيين تعلم هو يعني قرابته مركو هل كان يبى كسوه شهية كي مركو كلام حل الجري سلوت هنا شرع قال له هرجين قف الله لا يقف كي جري سقري اللوت هو شرع قال له هرجين بلي هو هذا كذب على كتشله هوبك هادو يا هي شرعي حتى ها ها حتى هادو شرعي هي ما قدو شرعي دري اللي لقري ها هادو شرعي هي وقولي على اللي ما ده شرعي اللي هو هرجين أبغى صوب ده هدي أسكر وكاهر ما تنا حبض بخو كل فن إيه مركه والنوع ونكارة كارة سكارة قوي سيف يعني مركه إن أذو أول مر أمريكا سو سعره أمريكا ساكو صباحي إسلام أنت أنا وداقن كله بارستينا ويس عطها قريه إنه قري والله باريا إلى أنت هو كله قروريا نو سعنا يا سو ما ذكره مركا دي ماشي إسكلا صعد عضو يعني أركهنا قدهن مقالوا إنك وين أتكرهك يونا كبل لابنا يا أذو وحيالك كله ما مرلا أهنا وهو مجاعب دقي مقالة مقالة إيو هم كل هذا ما يركمي عليه شري يا أذو وحيالنا ولا مجاعب حاولوه مركا وحي أم وغدان يعني سيدي هجان كندا لو جرين لها شعب كتير مهم مدة وركو وادياد واتاي هديبا قبل كي حال كساي هاي ودولد هذا يدونس إن ما ملاي مقعوده قبل كينا بربر حوق الوسوقاري سي سقبن يدو للي هي معناها وحي هوب أها إلا هاي وإن ما ركتي لسود ديبا هدنا وحاوي للي هي قفكي شرعي أما مارت هو بشرعية سنة هيستا يكي أن هاي ثمبة لباديبا سي مارت نون نقانيا اسكو مدى أيو نقان كران دي ما هو واحن وحوي ونوع مارت حكمين مارك ما كنت تقريفا أول بلا ونوع مارت اللي ربطتك إنك عمبرا اللي وقبته وقف قري هيسان كرابا يوسن جري وتكريها ما دي داتك الميشة تشوغي يا عيبا ومليشيات كيوي داتك المليشيات كي أحمارا لها باللوكتا اللو قبانا إياه مليشيات كي أحمارا لها ماشا إن لغا سو كعيو ومحانكو إلي هذا يتولسو إن ما أردت اللي لها تكريها يقوات لما يساني تكريها الدنبو إذن كوزو دوري نما تشري قريهن اللغا عروري وحوال بنا اللغو سمي كسو بحا ماشا إن لها الربا مركا يغو نمي يريانا ما لغا وصعنا قريها يرمان اللي تقام بها نغو حوال ربا قري إيا إسلام سكول حجرو ماشا وتي ينو ينو كدار دارو هذه مركا تي وا ارين مارتي مركا لي يلهدو كي شرعي اها يا كان شرعي اهين با هلا كينو حلنا ان لو قوان وا غعم بره كو قبش ويان اديت وتا ابي حيابها عقبدها يولسيها وجهها يا وها كميدها غوبلكاس ان مارتي مامولكي دولد ما لو دمهستر او غوبل اسمامولايو او دولدي مامولكو شقينيا اونو معقول متى هاي مدة كمان مدام الدورشة حتى سنة تسعودة بالويسة أي كوسوفو ولا توبي إن مدة كابن قبل كاسي ما ممكن يصير لغود لما يسترى وحسيلوني وهر ما بدي دورشة قارة ما دعاي سبا وقبل كان قوي وقعد دعاي سهل ما أتشرتو قبل كان نكن يوحى أساسا ما يستو بس يجوري ومحن كل هاد لأن قبل دقيقة كسومالد ملحوني سولا ما عايلين إن مركي ملحونها اللي عايلي تيب سقيم بتجي وحويان
مصطفى بالينوس مجعاب كوح كم إذا دكت كني وبنتي اللي ماشي اللي له كي مدحينها عبدي اللي وقتي ويو كوي كلا يسلس عين بنتي تين بحالي لي مصطفى محاوله لوضع الله كامل من كان دارتها اللي ويلي بدون كيله إنك وقولنا بعين بوها موقتة ويا عبدي ها وقولنا بعين يوها كيف أنت الله كنا اللي دارت ده ويجي صوت دارتين الله كنا بره ما نقول وكوي قعدت أنا وياك قصبة ها كون كانوا مركا سيدي ومره بتشو يعني ليش عاد مصوت دارن مك حسب جانا كم يدمو سنهاي علب الله حسب السراج اللي يهذوها كانوا حسبنا كم ترسان وحسب اللي يهذو ديان كتكريه كتير أنا مشيران واحد دولته كتير ده أنا مشير بره ما نمره تد كتكريه ملو بأسره يوم هو سيء ملو مركا شغابور بلوسم يسق ها دولته بلوسم يسق شغابور بلوسم يسق وكاسو تي إف تي وبحسن يعني أديت مركا سؤال أهيد معقول متها إن معناها ما لما يصير ندور شذا كهر قبل كلوسم يسق سقح سمي سنهاي لكن ما مل حزبي حزبي أن لدوران الدستور كيتوبيا وحكو قران حزبي أن لدوران الدل يديجان مدن مهجمين كرو نكنا حزبي وما هوا حزبي هنا ولا عيري حزبي كلا أو هذا الدور شذا كهر ما رتايتو أن ترتمها يعني مترو بركة ما رح ديونا حزب جرمي كان يا ماشي حكومية دولت الحين أول كيلات وأنا ساسونا ما رتايتو يمدحونك وياه لكن حزبي هذا مركة أنه قطه هذي بي بي اللي هذا ما حكومة كده ديان كتير ما كتير يقولون إنه ماشي لقي غانوي هذا كان ماشي لقي تبعانك إسلام مركب ساو تري ماشي أبي أحمد ويح وجوه الرئي وابتحول أحمر أنا ماشي كسر دي ما دخسر بكوي باللي شيء كأحمر أنا مدافي محن كل هذا يتكوى كل الرابقة هي محن كل هذا الرأي يا والغيتي أنا يجينا نقول حيا ها هذي كلا وحوي دي بعد إيماني بتمها بتقرب بحنا غنى بتقرب من كسر دولة ذهب بقول دي كواحد تي بيعرف شيء ديني هذي تقرب لو شيء ديني وأنا كلا عدا تابع هذي تقرب لو شيء ديني ده أنا بتقرب عن هاي هذي كلا تي بيعرف لو شيء ديني ده تي بيعرف تكتير نمكن حكي على ماشان ماسكتان ها سو تي بيعرف لمرك ديني ها تي بيعرف تكتير نخير بدور كقولات لكن ما قالوا كانوا بحنا مركب حويان وحيال بدن بعضو سكسو بحبي حدونا عقبضها إيوه هولها مامولكو انت بدن وحوي نبه هذا كمان معنا يو نكرو انتي دورش اللي قاعد يسقى ماشي تشو جيه ما عارن كي دورش اللي قاعدنا دي أحزاب بترتمي صح أحزاب ترتمي يسقى بي بي بون غنيا حسب بي بي محن كلها ديان كتكريعة يسقى مدح ون غن دونا مركب حسب جالس يقول استنا دي مدح وين الرسمية يون غني marka muhiimadda waxay tahay hadda in maareeyta xaaladda deegaanka tikreega dawladdu dadaal xoog leh ugu jirto sidii maxaan ku leeyahay ta systemkii dawliga ah iyo hanaankii maareeyta sharci loogu soo dabaali lahaa demesha iskala soo baxdana arkayna insha Allah taa adu maasiin jaamac waa hagaag dawadayaal qodobkan intaas ay ku soo gabagabeenna tan iyo kulan dambe sidaas iyo nabad galiyo